حنیف آیا کھلا وڈل نال۔ سویل تے کوئی ٹائم تھی ڳئے نے، 9 وڄ 20 منٹ تھی ڳئے نے، ہلا پواوݨے، ہلا سݙیاں تے گھدی وینا، کرائے تے گھدی وینا۔ تو میں آکھیا کرایہ ݙیسیں ساکوں۔ منگݨ آیا کھلا، کوئی ٹائر شائر لدݨے نے نا، تھریشر سیزن ہے نا، تھریشر ٹائر پنچر ہے، توں تیار کریساں پیا۔ میں ٻکا جہانا تیار تھیا ولاگ بݨاوݨ۔ میں پروں ونڄاں؟ وی آئی پی ماحول اچ، وی آئی پی ماحول اچ، وی آئی پی ٹریکٹر۔ اچھا، ٹریکٹر ویچݨا کوئی گاہک ہوئے تو ویچݨا۔ ہلا پینا پا، اڳے پچھے ٻہوں تھی ڳئے ہاں۔ ایتھے زور جانے زیادہ نے، ویکھݨے پئے ہو نا۔ لڳی چا کے اڳے پچھے کر گھنا۔ پچھے حسین ہی کھلا، اڄ حسین نے سکول، اے سکول کیوں نہ ڳیا؟ اس دل نہ ہوئے تاں نہ چھٹی، اڄ اتوار تے دل نہ اس تاں نہ چھٹی۔ کرنا ناشتہ چاہ پینے تو دوستو، سب بھراواں کوں چاہ پیا سکنا۔ میں تاں ناشتہ کرنا وڈل نا، سدھی ڳالھ نے۔ 9:30 تھی ڳئے تے ناشتہ کرنا۔ ہاں۔ ہاں؟ چاہ۔ بسکٹ کھیسیں؟ ونڄ مٹھو حسین سݙݨ، حسین بسکٹ جو تو دے ݙیس ونڄ۔ حسین کو، ہاں؟ حسین ٻاہر کھلئی۔ حسین کوں آکھ چاچا پینا اور چاہ پی ونڄ۔ بھکھ لڳ ڳیا؟ حسین تو میں ناشتہ کرݨا ہے، جہان جاڳ ڳیا۔ ٹھیک تو پتہ نہیں کوئی چار دفعہ، چار بسکٹ سے ڈگے کھادی آ ٹھاڑا۔ ہک انہاں کوں دوں کوں ݙتے چا تے ہک آپ کھانا پا، میں آ وڈا۔ انہاں نی چاہ تے اپݨی چاہ۔ تساں ہی ناشتہ کرݨا، دوستو، تساں بھراواں کوں ناشتہ کرینا۔ چاہ تے بسکٹ نال۔ انہاں پچھلی ویڈیو وچ، پچھلی ویڈیو وچ انہاں نے ختم ہے کر، تساں ویکھو سی۔ اے کیڑھا کھوتی ریڑھی چلاوݨ والے نے اڳلے چھوہرے اس قرآن پاک ختم کیتا ہے تے او کڑا کھڑا ہویا نے تے او کڑا ݙیوݨ آنے پئن۔ بس گݙی چ ہیٹھاں ڈاکٹر کول آیا ہیٹھاں، بابے نی طبیعت خراب ہے، طبیعت خراب کونی ویسے نارمل، بی پی شی پی چیک کراوݨے، شوگر شوگر بابے نی چیک کراوݨے، ویسے چلو چیک کرا کے نا کہ کنجے اس کنجے رکھیا ہیٹھاں ڈاکٹر خالد کول۔ حسین تے میں تے گݙی چ آ ڳیا، گݙی چ ہیٹھاں رکھیا ہونا نویں تازی۔ حسین مسیت پینے، مسیت چھٹی کر کے دی سدھا دفعہ تے رکھیا آ ڳیا۔ ڈاکٹر چیک کرݨ آنا پیا۔ اے حسین آکھو کوئی جوس شوس گھننا، ادھر ادھر دکان ہے، اس کول کوئی جوس شوس فلیش گھنے۔ تو پتہ جا کر نال آ نہیں تو مریض نے کجھ کھساں کھساں۔ میں آکھیا رکھی جائے کھلے کجھ گھنا دے ہن، انہاں کجھ گھنا کوئی نہیں ݙتی۔ اس وجہ تو کوئی نہیں کجھ گھنا دینا تاکہ جا کو خوش تھی ونڄے۔ شے کیڑ گھننی ہے، نکی شکی گھن کے۔ رکھی، رکھی، رکھی۔ سامݨے ہسپتال تے کہنے پاس سامݨے، سامݨے ہسپتال ہے۔ دن انہیں کے دن کر جا قتل وینے چاہن۔ تسی ویڈیو ویکھو، سبسکرائب کرو، مین ڳالھ ہی سبسکرائب کرو۔ ترکے ترکے سبسکرائب کرو تاکہ سبسکرائبر زیادہ تھیسن، پیسے زیادہ ݙیسن، پر زیادہ لوکاں کوں کھویسا پیویسا۔ یار ترکے ترکے سبسکرائب کرو۔ حسین توں آکھنے، کوئی سبسکرائب کرو تو میں تاں ٻہوں شے گھنا کے ݙیسی۔ حسین سمجھ جو آکھنا پا تساں کوں یار، شے کھانے پینے پئے تو اوبر ہے نہیں، نہیں پئے۔ میں پینا پا۔ ہاں، کوئی ہور شے گھنا وا؟ نہیں۔ یہ نا بس میں پھر ٹر کے دائی بھی ٻہوں شے میں زیادہ کھانا پینا نا۔ جوس پیتا بھلا مزہ نہیں آتا، تتا ہے یار، مزہ ٹھڈا نہیں تھی ہوئے، پتہ نہیں کیا ڳالھ ہے۔ اے پچھے گھر وینا، گھر ونڄ کے شہر بنی تو وینا پر نک نک کم، پتہ نہیں کڳی پھرے نا، وت وال نہیں اڄ نے۔ کوئی تساں کوں پتہ کوئی شے میں خاص تے ݙسو۔ او وکیل گھنݨ ڳئے بوتل دکان توں لبھی نہ، افسوس اس ڳالھ نا۔ چائے کھلے تہاݙے ویکھݨے پئے، کوئی عوام شوام کونی، کوئی نہ رش شش کونی، پتہ نہیں کیا ڳالھ ہے، رش رہی کونی، آپ تو کہنے پئے بالکل ہی چپ چپات بنی تے کوئی خاص آنے وینے کونی پئے عوام۔ بھیݙ تے کہنے پئے، بھیݙ پٹھان والی بھیݙ تے کہنے پئے اس۔ کتنی، اتنی وݙی لین ہے، یقین منو کہ یقین منو، میں نا زندگی پہلی دفعہ اتنی اکٹھی بھیݙ تے اتنی وݙی لین بھیݙ نہیں ویکھی۔ تسی سارے بھرا کمنٹ اچ لازمی ݙسیسو کہ تسیں اتنی وݙی لین بھیݙاں دی کدے ویکھی یا نہیں۔ اے تاں ختم تھی وینا، ناں ہی نہیں گھنی پئی۔ میں تاں ہݨ ویڈیو بݨا بݨا کے تھک پاں۔ 20 سیکنڈ، اجے ادھے کول زیادہ ڳاں ٹپ ڳئے، میں تاں ولاگ شروع کیتا۔ کہنے کو بنی تے ٹور ٹور ہوسی۔ بنی تے ٹھٹھے تھی میں ویڈیو ایڈیٹنگ کرݨ شروع کر کے دی۔ میں آکھیا چلو بیٹھا تاں ادھے گھنٹے بیٹھا۔ میں آکھیا چلو ویڈیو ایڈیٹنگ کر کے نا ایکسپورٹ تھی نہ تھی نہ کر پوچ ویسا تاں گھر ونڄ اپلوڈ کر چھوڑاں۔ کجھ ماحول ویکھݨ کوں ماشاءاللہ چنڳا نہ پئے۔ پتہ نہیں نا، نکی نکی ایونٹ سرے پیڑ چڑھ ڳئی، سمجھ ہی نہیں، نکی نکی سرے پیڑ ہے۔ اڄ تاں میں جوس ہی پیتا، چاہ گھر آ کے پیتی۔ لیکن انہاں کوں طبیعت خاص سیٹ نہیں تھیندی پئی، پتہ نہیں کیا ڳالھ ہے۔ ویڈیو ایڈیٹنگ کریندے پن۔ تے سدھے نکلساں گھر، اگر کہیں ہوٹل ڳیوں چاہ شاہ پیتی تے بریک مرساں۔ مطلب فی الحال میں ڈیرہ تے کول، میں کہ تاں گھنٹہ ݙیڈھ سوساں نہیں، میں آرام نال آساں۔ 5 وڄ کے 10 منٹ تھی ڳئے جی، میں نماز وی پڑھݨی، نکلی نہیں، نماز پڑھݨی نہیں، تیاری کریندے۔ بس ہک اتھے بنی چڑھے تے پڑھی ویساں، نہیں تاں سدھی گھر ونڄ کے پڑھساں۔ ٹائم ویکھساں نا، ٹائم کیجے۔ تے فی الحال میں آہنا ویڈیو ایڈیٹنگ ترک ترک تھی ونڄے، جان چھٹے، باقی کم بعد ہی کریندے رہساں وا۔ انجے پھرݨ ٹرݨ تاں نکلاں تاں کہنے پہ ماشاءاللہ کݨک سارا جمع کپ پہ سیزن ہی چل بن۔ پھرݨ ٹرݨ نا مزہ ہی الگ آندا۔ آواز سݨدے پئے ہو؟ چیں چیں نہیں تے ادھر ادھر دی آواز سݨی ہوسے۔ اتنا مزہ آندا نا، یقین کرو، پھرݨ ٹرݨ نہ تیاڑا۔ تے اس وجہ میں وی کوشش یہ کرینا کہ دیگری دی نماز پڑھ کے ہور کدھر ہی نہ ونڄاں، پھرݨ ٹرݨ بندہ جھٹ جھٹ نکل آندا، مزہ ہی آوے نا۔ تے اتھائیں اڄ نے ویڈیو نے اینڈ کرینے چاہوں۔ تے امید ہے تساں ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی تو لازمی لائک کرے، کمنٹ کرے، شیئر کرے، ہمارے چینل لازمی سبسکرائب کرے۔ ملسن انشاءاللہ نویں ولاگ نال کل۔ تے اللہ حافظ۔ یار مہربانی کر کے نا سبسکرائب کرو چا۔